أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا باب دېگەن بىر بابقا كەلگەنتۇق. ئۇنىڭكى ئالدىدا بابۇن ھەدىسۇل غارى دېگەن مۇشۇ گەپ، مۇشۇ بابنى ئوقۇپ، ئۇنىڭدىكى پەسىل جەھەتتىكى بولغان يەنە بىر پەسىلگە كەلگەنتۇق. كېلىپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە ھەدىس ئۇ يەردە ئوقۇلغان بولدى. يەنى توققۇز دانە ھەدىسنى ئوقۇپتۇق. ھازىر ھەم 10-ھەدىسكە كەلدۇق. 10-ھەدىس ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن قۇرەيش قەبىلىسى مۇھىم دەپ بىلىندى. ئۇلارغا مەخزۇمىيە قەبىلىسىگە مەنسۇپ بولغان بىر ئايالنىڭكى ئىشىكى ئوغرىلىغان. يەنى ئوغرىلىغان، مەخزۇمىيە قەبىلىسىگە مەنسۇپ بولغان بىر ئايال ئوغرىلىق قىپتىكەن. ئوغرىلىق قىلغاندىن كېيىن ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوغرىنىڭكى قولىنى كېسىش كېرەك. ئۇ چاغدا رەسمىي، مەن ئوغرىلىق قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇ قولنى كېسىش كېرەك دېگەن ئەھكام رەسمىي چۈشۈپ ئىجرا بولۇنغان ۋاقىت ئەمدى. بولۇنغان ۋاقىت بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرەيش قەبىلىسىدىكى بۇ مەخزۇم دەپ مۇشۇ ئايماق ئەمدى بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭ قولىنى كېسىۋالسا قانداق بولا؟ بۇنى بىر توختىتىپ قالساق بولدى، ئانداق قىلساق بولدى دەپ ھەممىسى دېگۈدەك مۇشۇ ئىشقا مەركەزلىشىپ قالدى دەيدۇ. ناھايىتى مۇھىم دەپ ئىش دەپ بىلدى. شۇنىڭ بىلەن دېدىلەر بۇلار. مەن يۇكەللىم فىھا رەسۇلۇللاھ. بۇ ئايال ھەققىدە، بۇ ئايال ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا كىم گەپ قىلىدۇ؟ مۇشۇ توغرىلىق بىر قۇتقۇزۇپ قېلىپ، بۇ بىر قولنى كېسىدىغان ئىشنى قىلماي بىر توختىتىپ قويساق بولدى. كىم مۇشۇ ئىشنى چۈ قىلالايدۇ؟ دەپ، مەن ئۆز ئوتتۇرىسىدا بۇ گەپنى مۇشتاقچۇ دېدى ئەمدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇلار ئاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇلار دېدىكى، ومن يجترئ عليه إلا أسامة بن زيد. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەقەت جۈرئەت قىلىپ گەپ قىلالايدىغان ئادەم ئۇسامەت ئىبن زەيد. مەن ئۇ زات بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان كىشىسى دەپ شۇ گەپنى دەپ، ئاندىن كېيىن ئۇ گەپنى دېيىشتى. شۇنىڭ بىلەن مانا بۇ پەيغەمبەر، ئۇلار ئۇنىڭكى ئۇسامە زەيد قېشى كەلدى. مۇشۇنداق بىر دەپ باققىن. بۇ ئايالنىڭ قولىنى كەسمىگەن بولسا يا ئۇنىڭدا باشقا قانداق ئىش بولسا قىلغان بولساق دېگەن گەپنى قىلچۇ، قىلدى. قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇسامە زەيد مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئىش توغرۇلۇق گەپ قىلدى. يا رەسۇلۇللا، بىر توختا، ئانداق مۇنداق دەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أتشفع في حد من حدود الله. سەن ئايا شاپائەت قىلامسەن؟ ئاللانىڭكى ھەدلىرىدىن بولغان بىر ھەد ھەققىدە سەن بىر كىشىنىڭكى ئىجرا بولماسلىقى ئۈچۈن سەن شاپائەت قىلىپ قوي، ئۇنداق قىلمىساق دېگەن ئىشنى سەن قىلامسەن؟ بۇ دۇرۇسچۇ بولامدۇ؟ دەيدۇ ئەمدى. يەنى ئاللانىڭ ھەدلىرى. بۇ يەردە ھەد دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جازا. يەنى ئاللا تائالانىڭكى، يەنى بىر ئادەم بىر جىنايەت ئىشنى قىلغان بولسا، بۇ جىنايەت قىلغان ئىشنىڭكى ئۆزى بىر گۇناھ، ئۇ ھەد، ھۇدۇدۇللا. ھۇدۇدۇللا بولغاندىكىن، ھۇدۇدۇللا ھۇدۇدۇللا بولغان بولسا، ئۇنى رەسمىي ئىسپات قىلىپ، ئىجرا ئىقرار قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جازا بولىدۇ ئەمدى. بۇ يەردە ھەم جازانى ئىرادە قىلىمىز. يەنى شۇنداق بىر جىنايەت ئۆتكۈزۈپ، شۇ جازالىنىدىغان بىر جىنايەت ئۆتكۈزۈپ قالغان ۋاقتىدا ئۇنى جازالاش كېرەك. جازالاش كېرەك بولغاندىن كېيىن مۇشۇ توغرىدا مەن سەن شۇ مۇشۇنداق گەپ قىلامسەن؟ دەپ، مانا ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەنقىد شەكلىدە بۇ گەپنى قىلدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەقەت سىلىنىڭكى ئالدىڭدىكى كىشىلەر نېمە بولدى؟ ھېلەكچۇ بولۇپ كەتتى. ئەمدى بۇ يەردە ھېلەك بولۇشنىڭكى ئۆزى بىر. ئۇ تۈپ يىلتىزى يوقاپ كېتىش. ئۇنى ئازاب، ئوقۇبەت، بىر نەرسە كېرەكنى ئېلىۋېتىش ئارقىلىق، ئەنە ئاشۇ لۇت ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام دېگەنلىرىدەك، ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى ھەم نۇھ ئەلەيھىسسالامنىڭكى قوۋملىرىگە ئاللا تائالا قانداق بىلەن ھېلاك قىلغان بولسا، ئۇنى ئاشتاق نېمە قىلدى؟ ھېلاك قىلدى. يەنە بىرسى، ھېلاك قىلدى دېگەن گەپ، تۈپ يىلتىزىنى ئۇ مىللەتنىڭكى ئۆزىنى ئۇنداق يوقاتمىسىمۇ، ئۇنىڭغا تەمسىل قىلىدىغان بىر ھاكىمىيەت بار. شۇنى ئىدارە قىلىۋاتقان ھاكىمىيەت. ئۇنداق بولغاندىكىن شۇ ھاكىمىيەتنىڭ ئۆزى ئۇنى ھەممىنى ئۆلتۈرۈپ قىلمىسىمۇ، ئۇنى شۇ ئىدارە قىلىپ، شۇ بويىچە مېڭىۋاتقان شۇ ھاكىمىيەتنىڭكى ئۆزىنى، شۇ مىللەتنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى يەر شارىنىڭ ئۆزىدە ئۇنىڭ گېپى يوق. يەنە بىر مىللەتنىڭ ئىچىگە ئۇنىڭكى گېپى بىلەن دەيدىغان قىلىۋاتىدۇ. بۇمۇ نېمە ئۇ؟ ھالاك. بۇمۇ نېمە ئۇ؟ ھالاكچىلىق قىلغانلىق بولىدۇ. مانا شۇنداق بولغانكى، مانا ئۇلار قاچانكى ئۇلارنىڭ ئىچىدە ئۇلۇغ، يەنى ئۇلۇغ بىر كىشى، يەنى ھۆرمەتلىك ئۇلۇغ بىر كىشى ئوغرىلىغان بولسا، ئۇنى تەرك ئېتىتتى. ۋوي، كاتتا ئادەم، بۇ ئۇنداق قىلساق بولمايدۇ دەپ. قاچانكى مانا ئوغرىلىغان بولسا، ئۇلاردا ئاجىز، مۇشۇنداق غېرىب، مىسكىن، قۇل دېگەندەك ئاشۇنداق بىر ئادەملەر مانا ئوغرىلىغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭغا ھەدنىچە نېمە قىلدى؟ توختىتتى، تۇرغۇزدى، ئۇ چاغدا جازالايتتى. مانا مۇشۇنداق بولغانلىق سەۋەبتىن ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزى مۇشۇنداقچۇ يوقاپچۇ كەتكەن. قەسەم ئاللاغىكى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر جەزمەن مۇھەممەدنىڭ قىزى بولغان پاتىمە ئوغرىلىق سالغان بولسا، جەزمەن مەن كېسىمەن، بۇ پاتىمەنىڭ قولىنى شۇ كېسىۋاتتى. بۇنداق ئۇ شاپائەت قىلىش قەتئىيچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئەمدى بەنى ئىسرائىلغا ئالاقىدار بولغان گەپ بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، مانا مۇشتاق بولدى دېگەندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇ بابنى، بۇ ھەدىسنى بۇ بابقا كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئەمدى دېمەك، ئىسلام دىنىمىزنىڭكى مانا قانۇننىڭكى ئالدىدا ھەر قانداق ئادەم ئوخشاش. بۇ يەردە ما باشلىقتى، ما مىللەت نېمىتى بۇ، بۇ ھېلىقى مىللەت ۋەكىلىتى، ما دېگەن پارلامېنت ئەزاسىتى، ما دېگەن پارتىيىنىڭ ئادىمىتى، ما دېگەن ياردەمچى باشلىقتى. بۇنىڭغا مانداقراق قىلدى، ئىجرا قىلماي يا مانداق قىلدى دېمەيدۇ. ئۇنداق ئىشچۇ يوق. مانا ئۇ ئادەم مەيلى ئەمىر بولسۇن، مەيلى خەلىپە بولسۇن، مەيلى قوماندان بولسۇن، مەيلى باي بولسۇن، مەيلى ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان مانا ئالىملار بولسۇن، شۇنىڭدەك ئەڭ تۆۋەن دەرىجىدىكى، مەسىلەن، پادىچى بولسۇن، يا دېھقان بولسۇن، يا يەر سۈپۈرىدىغان ئادەم بولسۇن، ئۇ چاغدا بۇ قانۇننىڭكى ئالدىدا ھەممىسى نېمە، ئىسلام دىنىمىزدا ئوخشاش. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا، مانىدا بۇ قانۇننى ئىجرا قىلىشتا ما ئادەم دېسە مانداقراق قىلىمىز، ما ئادەم دېسە مانداق قىلىمىز، يا ما ئادەم ئىجرا قىلمايمىز دەيدىغان، مانا بۇ ئىنسانلار ئۆزى ئويدۇرۇپ چىققان قانۇن ۋەزئىينىڭكى ئالدىدا ئۇنداق بولغان بىلەن، ئىلاھىي قانۇن بولغان ئىسلام دىنىمىزدىكى قانۇن ئالدىدا ئۇنداق ئىشچۇ يوق. ھەممىسى نېمە؟ قانۇننىڭكى ئالدىدا باراۋەر. مانا قانۇننىڭكى ئالدىدا باراۋەر دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 1400 يىلنىڭ ئالدىدىچۇ مۇشۇنى بەكەتكەن. قانۇننىڭ گېپى گەپ. ئۇنىڭكى ئالدىدا ئىككىنچى بىر ئادەم گېپىچۇ بولمايدۇ. شۇڭا ھوقۇقۇللا ئەڭ مۇقەددەممۇ ياكى ھوقۇقۇل ئىبادمۇ دېسە، ئەڭ نېمە بولىدۇ؟ ھوقۇقۇللا ئەڭ يۈكسەكچۇ بولىدۇ. بىرىنچى دەرىجىدە بولىدۇ. ئۇ ھوقۇقۇللا، يەنى ئاللانىڭ قانۇنىنىڭ ئالدىدا ھېچقانداق بىر ئادەمنىڭ گېپىچۇ ئۆتمەيدۇ. ئاللانىڭ قانۇنى مانا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئىجرا قىلىش نېمە؟ ۋاجىپ. ئۇ، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەمنىڭكى، شەخسىي بىر ئادەمنىڭكى ئىشى مۇنداق تاقىشىپ قالغان بولسا، ئالدى بىلەن نېمە قىلىمىز ئۇنى؟ ئاللانىڭكى ھوقۇقىنى ئىجرا قىلىمىز. بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى قانۇن ئالدىدا ھەر قانداق پۇقرانىڭ ئۆزى باراۋەر دېگەنلىكنىڭ ئۆزى مانا مۇشۇ مانا. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزى، مانا پاتىمەتۇ زەھرانى ھەممىمىز بىلىمىز. مانا مۇشۇنداق قىزنىڭ، بالامنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق قىلىپ قالسا، مەن ئۇ چاغ قولىنى كېسىۋاتىتتىم. ئۇ ما پالانى مۇھەممەدنىڭ قىزى ئىكەن، بىنەسى ئىكەن دېگەندىن ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا ئاساسىچۇ يوق. ھەممىسى ئوخشاش دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن دەيدۇ ئەمدى. يەنە ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن مەسئۇد، ئاڭلىدىم مەن بىر ئادەمنى ئوقۇۋاتىدۇ، ئۇ ئادەم بىر ئايەتنىچۇ ئوقۇۋاتقانلىقىنى ئاڭلىدىم. ۋە ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ شۇ ئايەتنىڭ زىتتىنى، قارشىسىنى ئوقۇغاننى ئاڭلىدىم دەيدۇ. ئاڭلاپ، ئاندىن كېيىن ئېلىپ كەلدىم بۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئېشىككە ئېلىپ كەلدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ گەپنىچۇ، بۇ ئىشنىچۇ خەۋەر بەردىم. خەۋەر بەرگەندىكى تونۇدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يۈزىدە بىر كاراھىيەتنى، ناھايىتى بىئارام بولغانلىقنى، يەنى بۇ مېنىڭ ئەكەلگىنىم ئۆزىنى تازا ئوبدان كۆرمىگەنلىكىنى مەن نېمە قىلدىم، ئۇنى تونۇدۇم. قارىسام چىرايى ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. ئۆزگىرىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىلاكۇما مۇھسىنۇن. بۇ ئىككىڭلار ھەر ئىككىلىسى نېمە ئۇ چىرايلىق گەپ قىلغان ئادەم. ئۇ سەت ئۇ ياق بولمايدىغان بىر ئىشنى قىلمىدىڭلار ئىككىيلەڭلار. ھەر ئىككىلىسىنىڭ نېمە توغرا. ئانداق بولغاندىكىن سىلەر نېمە قىلماڭلار؟ ۋەلا تەختەلىپۇ. ھەرگىز بۇ توغرىلىق ئۇنداق مۇختەلىپچۇ، قارشىلىشىپ، زىتلىشىپ، ئۇنداق بىر ئىشنىچۇ، ئۇرۇشۇپ، بۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. جەزمەن ئانداق بىر كىشىكى سىلىنىڭكى ئالدىڭدا بولغان كىشى، مانا ئىختىلاپ قىلىشىپ قالغان ئىدى ئۇلار، شۇنىڭ بىلەن نېمە بولغان ئۇلار؟ ھالاكچۇ بولغان. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئىشنىڭ ئۆزىدە كىچىككىنە، مەيلى چوڭ ياكى ئوتتۇرا ئىش بولسۇن، بۇنىڭ ئىچىدە ئىتتىپاق بولغان مىللەتلەر، بۇ مۇسۇلمانلارنىڭ ئۆزى ھەرگىز ئىختىلاپ قىلىشقىچۇ بولمايدۇ. بۇنىڭكى ھەل قىلىشتىكى چارىسى نېمە؟ مانا مۇشۇنداق ئۇنىڭكى ئىگىسى بولغان، ئۇنىڭكى ساھىبى بولغان، ئۇنىڭغا لاياقىتى بولغان ئادەمنىڭ قېشىغا بېرىپ بۇ ئەھۋالنىچۇ سوراش شۇ. سوراش شۇ كېرەك. نېمە قىلىش كېرەك؟ ئۇنى سوراش كېرەك. شۇ قىلىش ئارقىلىق ئاندىن ئېتىراپ قىلىنغان شۇ ئادەمنىڭ گېپى بىلەن ئۇنى شۇ بىتەرەپ قىلىش كېرەك. ئەگەر ھەر ئىككىلىسى ئوخشاش، يەنى ئىككىسى ئوخشاش بولغاندىن كېيىن ئىلمىي جەھەتتە شۇ ئىختىلاپ قىلىشىپ قالغان گەپ، بىر-بىرسىنىڭ ئۈستىگىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئۈستىدە جەزمەن بىر ئىلىم ئەھلى بولغان، مەلۇماتلىق بولغان كىشىچۇ بولىدۇ. بۇنىڭ قارىتا دەرھال ئۇرۇشۇپ قالماي ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ھەلچۇ قىلىش كېرەك. ئۇسۇلىچۇ مانا بۇ. مۇشتاق ئاشۇ، ئابدۇللا ئىبنى مەسئۇدتەك ئاشۇنداق ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپارغاندەك، ئۇنىڭ بىر يەرنىڭكى ئۆزىگە مۇشتاق تالىشىپ قالدۇق دەپ ئۇنى ئاپىرىپ، ما ئادەم مۇنداق قىلدى دەپ ئۇنى سوراش كېرەك. بۇ، مانا بۇنىڭكى ئىجرائاتىنىڭكى بۇنى، مانا ئۇنى ھەل قىلىشنىڭكى مەسىلىسى مانا مۇشۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جىق ھەدىسنىڭ ئۆزىدە ئىختىلاپ قىلىشنى قەتئىي سوققان، توسقان. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ ئادەم قۇرئانى كەرىم بىر خىل ئوقۇپتۇ. ئەمدى بۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يەنە بىر خىل ئاڭلاپتۇ. ئەمدى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە ئەرەب مىللىتىنىڭ ئىچىدىكى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئىچىدە چوڭ بولغان ئادەم. قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزى ئەرەب يېرىم ئارىلى، شۇنداق ئەرەب دۇنياسىنىڭ ئىچىدە نەچچە قەبىلىنىڭكى ئۇ نېمىسى، ئۇ بىرى. نەچچە قەبىلىنىڭ شۇ بىرى. قۇرئانى كەرىم مانا قۇرەيش قەبىلىسى ئارقىلىق نېمە قىلغان، ئۇنى چۈشكەن. چۈشكەن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆزى چۈشكەن شۇ ئايەتكە ئاساسەن ساھابىنى شۇنداق ئۆگەتكەن. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن قۇرەيش قەبىلىنىڭ ئىچىدىكى بولمىغان ئادەملەرگە نىسبەتەن قۇرەيش قەبىلىسىدە بىر گەپنى نېمە دېگەن بولسا، مانا ئەينەن شۇ دېمەيدۇ. قانداقكى بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، تۇرپانلىق، قەشقەرلىك، خوتەنلىك يا غۇلجىلىق يا ئۈرۈمچىلىك دېگەندەك ھەممىسى ئاساسىي جەھەتتە ئوخشايدۇ. لېكىن بەزى جەھەتتە ئۇنىڭكى مەنىسى بىر بولغان بولسىمۇ، ئۇ نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنى بىلدۈرۈشتە لەپزىي جەھەتتىن، تاۋۇش جەھەتتىن، ئۇنىڭكى مانا ئىشلىتىۋاتقان مۇشۇ سۆز جەھەتتىن بىر-بىرسىگە نېمە قىلمايدىغان، ئوخشىمايدىغان يېرىچۇ بار. ئوخشىمايدىغان يېرى بولغاندىكىن، ھەي، سەن، ھە، ئۇنداق بولغاندىكىن تۇرپانلىق ما گەپنى بىز، مەسىلەن، ئاقسۇلۇقتەك يا خوتەنلىكتەك گەپ قىل دېمەيمىز. ئۇنىڭكى تاۋۇشى شۇ. شۇنىڭ بىلەن بىز ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ھە، مانا مانداق دەيدىكەن، ما گەپنى دەيمىز. بۇ شۇ، شۇ. ئۇنداق بولغاندىكىن، قۇرئانى كەرىمدىكى، مانا، ئاشۇ تەلەپپۇزنىڭ ئۆزى، ئۇنىڭكى مەنىسى ھېلىقى ئۆگەنگەن باشقا قەبىلىدىكى ئادەملەر بۇنى چۈشىنىدۇ. چۈشەنگەندىكىن ئۇنى، ئۇ قارىتا نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، قۇرئانى كەرىم، مانا، نەھۋى ۋە سەرپنىڭكى قائىدىسىدىن ئىبارەت بولغان، بۇنىدا ئاشۇ قائىدىگە ئاساسەن نېمە قىلغان، ئۇنى بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن قائىدە ۋە سەرپ ۋە نەھۋىنىڭ قائىدىسى ھەممىسى ئوخشاش بولمايدۇ. مانا بەنى تەمىم دەپ بىر قەبىلە بار. مانا نەھۋى كىتابلاردا چىقىدۇ. مانا ئۇلارنىڭكى ئۆزى ماغا ئەمەل بەرمەيدۇ. ما زەيدۇن قائىمۇن دەيدىغان گەپ. ئەمما مۇشۇ ئەرەب، ھىجاز رايونىدىكى ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭغا ئەمەل بېرىدۇ. ما ھازا بەشەرەن. مانا بەشەرەن دەپ، مانا مانىڭكى ئۆزى لەيسىگە ئوخشاش ئەمەل بېرىپ، ئۇنى مۇشۇنداق قىلغان گەپ. ئەمما لەپزىيدە ئوخشىمىغان بىلەن ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئوخشايدۇ. شۇنىڭدەك مانا نەھۋى ۋە ئۇنىڭدىن باشقا سەرپ قائىدىسىگە كەلسەك، بەزى مانا قەبىلىلەرنىڭ ئۆزى سەرپ قائىدىسىنىڭ ئۆزىدە مانا بۇ ھىجاز رايونىنىڭكى قوللىنىۋاتقان ئۇنداق ئوخشىمايدۇ. ئوخشىماي، مەسىلەن، ئىدغام قىلغاننى ئىدغام قىلمايدۇ، ياكى بولمايدۇ، يۆتكەيدىغاننى ئېلىپقا يۆتكىمەيدۇ، ياكى ۋاغ يۆتكىمەيدىغان، يەلغاينى يۆتكەپ قويىدۇ. مۇشۇنداق بولىدۇ. قانداقكى، بىزدىكى رايونلىرىمىزنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، يەكەنلىك، مانا بىر خىل تەلەپپۇزدا، مەسىلەن، رەنى يە دېگەندەك، ياكى بولمىسا خوتەنلىكنى بىر خىل يەنە بىر دېگەندەك، مۇشۇ يەنە تۇرپانلىق ياكى قۇمۇللۇقنىڭكى يا غۇلجىلىقنىڭ دېگەندەك، مۇشۇنى بىر ئىككى ھەرپنىڭكى ئۆزى بۇزۇقچە بولۇپ قالغان گەپ. يا قوشۇپ قويدى، يا ئېلىپ قويدى. شۇنىڭدەك بۇ نەھۋ بىلەن سەرپنىڭكى قائىدىسىمۇ ئاشتاقچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىم ئاشتاقچۇ ئوقۇپ قالغان گەپ. ئوقۇغاندىن كېيىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى ئەمدى بۇ ھېلىقى ھىجى نېمىنىڭكى قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدە چوڭ بولغان، شۇ يەردىكى ئادەم بولغاندىكىن، قۇرئانى كەرىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان ۋاقتىمىزدا مۇشۇنداقچە ئاڭلىغان. ئەمدى يەنە بىر ئادەم ئۇ يەردە بولمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرەيش قەبىلىسىنىڭ گېپىنى بىلىدۇ. قانداقكى بىز مانا، باشقا يەرگە بېرىپ شۇ يەردىكى ئىنسانلارنىڭ گېپىنى ھامان ئۇققاندەك، ئۇلىمۇ ئۇقىدۇ. ئۇققاندىكىن شۇ گەپنى مەسىلەن ئۆزىنىڭ تىلى بويىچە دەيدۇ. دېگەندىكىن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئوخشاش. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداقچۇ قىلىشماڭلار دەپ مۇنى قىلغان، توسقان. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، گوياكى مەن قارايمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ قارايمەن. ھېكايە قىلىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەرنىڭكى گېپىنى ھېكايىچۇ قىلىپ بېرىۋاتىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا ئۆتكەن نېمە ئۇ پەيغەمبەرلەر؟ ئۇ كىم؟ بەنى ئىسرائىل. شۇنىڭ بىلەن، ئۇردى بۇ پەيغەمبەرنى، پەيغەمبەرنىڭ قومى ئۇردى، ئۇنىڭدىكى بۇ قومنىڭ ئۆزىنى قانىتىۋەتتى دەيدۇ. ئۇرۇپ. مۇشتاق ئىشمۇچۇ بولغان. مۇشتاق نېمە بولغان؟ ئىشچۇ بولغان. ۋاھالۇكى بۇ ئادەم سىلايدۇ قاننى يۈزىنىڭكى يۈزىدىن. قان تېتىپ، ئۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، مەن يۈزىنى سىلىۋېتىپ، قاننى سىلىغان ھالەتتە دەيدىكەن ۋە دەيدۇ. ئى ئاللا، مېنىڭ قومۇمغا مەغپىرەت قىلسىلا، جەزمەن بۇ بىلمەيدۇ. بىلمەي مۇشۇنداق مېنىڭ گېپىمگە ئۇقالماي، ئۇنى قارشى چىقىپ، مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئۇقماسلىقتىن، جاھىللىقتىن مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئەگەر ئۇققان بولسا، بۇ ئىشنى قىلمايتتى. ئانداق بولغاندىكىن، جاھىللىقنىڭ ئۆزى ئۇ مەزۇر. ئۇنداق بولغان بۇنىڭ گۇناھى ئەپۇ نېمە قىلسىلا، ئۇنى ئەپۇ قىلسىلا. مانا مۇشۇنداق پەيغەمبەرنىڭ ئۆزى ئۇرۇپتۇ، قانىتىپتۇ دەپ، ئۇنى ئازابلاپ، ھالاك قىلىپ، مۇنداق ئازاب ئوقۇبەتكە چۈشۈرمىسىلە دەپ نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇمۇ بەنى ئىسرائىل دەۋرىدە ئىچىدە چىققان نېمە بولغان بىر پەيغەمبەر بولغان گەپ. بۇنچە بولغان گەپ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ، مۇھەممەد، ئىسا ئەلەيھىسسالام زامانىغا كەلگەچ، ئارقىدىن زامان ئۈزدۈرۈپ قويماي، ئاللا تائالا، مانا ئۇ بىر پەيغەمبەر ئۆلۈپ كېتىپ، شۇنداق قىلىپ بولغۇچە، ئاللا تائالا بۇنى يەنە قايتىدىن، يەنە توغرا يولغا نېمە قىلسۇن، ئۇنى باشلىسۇن دەپ، ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلغان، پەيغەمبەرنى شۇ ئەۋەتكەن. بۇ پەيغەمبەرنى ئەۋەتكەننىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بىر قانچىچۇ بار. بىر قانچە قۇرئانى كەرىم جىقلىرى شۇ دېمىگەن. نېمە ئۇ دېمىگەن؟ ناھايىتى جىق. ئەمدى شۇنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەرنىڭ ئۆزى قانداق بولدى؟ بۇ يەھۇدىيلارنىڭ ئەسلى تەبىئىتى شۇ. بۇلار ئاشتاق ئۇرۇپ، ئاشتاقچۇ قىلغان. ئەمدى قانداقكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇرۇش چىققان ۋاقتىدا ئاشۇنداق مانا ئوق ئېتىش ئارقىلىق چىشىنى سۇندۇرۇۋاتقاندەك، مانا ئاشتاق ئىش قانچە كەتكەن. مانا ئاشتاق بولغاندەك بولۇمچۇ بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى بولغان ئەھلى ئىلىم، ھەقىقەتپەرۋەر كىشىلەرگە كەلسەك، مانا ئاشۇ كىشىلەر نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا ئاشۇ كىشىلەر نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئۇنى تىللاۋاتىدۇ، ھاقارەتلەۋاتىدۇ، كەمسىتىۋاتىدۇ. ھەتتاكى كۈچ يەتسە، ئۇنى ئاپىرىپ سولاپ، مۇددەتسىز ياكى ئۇنى ئاپىرىپ بىر قانچە يىل، ھەتتاكى ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق ئىش بولۇۋاتىدۇ. بۇ نېمە دەپ قىلىۋاتىدۇ؟ بۇ ھەقىقەتپەرۋەر ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مانا يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن، بەنى ئىسرائىلنىڭكى، مانا ئۆزىگە بەنى ئىسرائىل پەيغەمبەرلىرى مۇشۇنداق نېمە قىلدى، سىياسەت قىلاتتى. بىرسى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭدىكى كېيىن كېلەتتى. ئەمما مەندىكى نېمە كەلمەيدۇ؟ پەيغەمبەرچۇ كەلمەيدۇ، دەپ، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن مەندىكى پەيغەمبەر كەلمەيدۇ، مېنىڭ ۋارىسىم بولغان، ئەھلى ئىلىم بولغان ئادەم كېلىدۇ. يەنى ئۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەينى پەيغەمبەر بولمىسىمۇ، شۇنىڭ ئىچىدىن ئەۋلىيا دەرىجىگە يەتكەن ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، رەسمىي ۋارىسكى ئالىملار بار. شۇ ھەقىقەتپەرۋەر. بۇ شۇنىڭكى ئورنىدىچۇ، نائىبچۇ بولىدىغان گەپ. شۇنىڭ خىزمىتىنى قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇلارغا قارشى چىقىش، مۇشۇنى ھۆرمەتلىمەسلىك، ئۇنى ھاقارەتلەش، ئۇنى كەمسىتىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ جىنايەتنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ مانا بۇلارنىڭكى مەقسىتى ھېچقانداق بىر مەقسەت ئەمەس. بۇلارنىڭكى ھەقنى تونۇپ، ھەقىقەتكە قايتىپ، ئەمەل قىلىپ، بىرلىكتە ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئاللانىڭكى رىزالىقى بىلەن، رەھمىتى بىلەن جەننەتكە كىرىپ بىر ياشايمىز دەيدىغان مۇشۇنداق مەقسىتى بار. بۇنىڭ ھېچقانداق مەقسىتى يوق. ياكى ماڭا نېمە بەرسۇن، بىر نەرسە بەرسۇن، پۇل بەرسۇن دېگەن مەقسەت يوق. مانا مۇشۇنداق قىلىپ تۇرسا، ھەقىقەتپەرۋەر، مۇشۇنداق ئالىملىرىمىزنىڭ ئۆزىنى، ئەھلى ئىلمى ۋە كىشىلىرىمىز ئۆزىنى، مانا بىر تۈركۈم ئىنسانلار قانداق قىلىدۇ؟ داۋاملىق قارشاپلايدۇ، قارشى تۇرىدۇ، تىللايدۇ ۋە ئۇنى ھەر خىل گەپ سۆزلەپ، ئۇنى ھاقارەتلەيدۇ. مانا مۇشۇنداق ئىش بارمۇ؟ بولۇپمۇ بىزنىڭكى رايونلىرىمىزدا، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە، بولۇپمۇ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ ئىش ناھايىتى جىق. بولمىسا ئۇلار بۇ ئەھلى ئىلىم دېگەن ئادەم ھېچقانداق قىلماقلىق، ھېچقانداق بىر ئىش يوق قىلماقلىق. بىكار، بىكار ئۆچ. شۇنىڭكى جازاسىدىن، ئاندىن كېيىن مۇشۇنداق خارلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئەھۋاللارچۇ بولىدۇ. مۇشۇ مانا بولامدۇ؟ بولىدۇ. ئۇنداق ئىش يوق. چۈنكى بۇ ئادەم پۈتكۈل كائىناتنىڭ ئىگىسى بولغان زات بولغان ئاللانىڭكى گېپى ۋە دىنىنى يەتكۈزىمەن، شۇ بويىچە ئەمەل قىلىپ خەلقىمىزنى مەن يېتەكلەيمەن دەۋاتقان ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارشى چىققان ئادەمنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى ئاچچىقى كەلمەمدۇ؟ ئاچچىقى كېلىدۇ. بۇنى قارىتا مانا شۇ ئازابلايدىغان گەپ. بىز ئازابلايدىغان گەپ. بۇنى قارىتا مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار ھەممىسى قىلمىسۇن، مەلۇم دەرىجىدىكى ئىنسانلار ئاشتاق قىلسا، بۇنىڭكى سەۋەبى بىلەن بۇ ئازاب ئوقۇبەتنىڭكى ئاللانىڭ قانۇنى كەلگەن ھەممىسىگىچۇ بولىدىغان گەپ. مۇشۇلارچۇ بولىدىغان گەپ. بۇنىڭكى ئەمدى ئازاب ئوقۇبەتنىڭكى بىزگە مۇشۇنداق كېلىشنىڭكى بىر سەۋەبىچۇ مۇشۇ. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. جەزمەن مەن بىر ئادەم سىلىنىڭكى ئالدىڭدا بولغان. مانا سىلىنىڭكى ئالدىڭدا بولغان بىر ئادەمنىڭكى ئۆزىچۇ بولغان ئىدى. رەغەسەھۇللاھۇ مالەن. مانا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مېلىنى نېمە قىلغان، ئۇ ئادەم ئۇنىڭكى ئاللا تائالا ئېلىپچۇ كەتكەن. ئېلىپ كەتكەندىن كېيىن دېدى ئۇ ئادەم ئۆزىنىڭ بالىلىرىغا، ئۇ ۋاقىتتاكى مەن ھازىرچۇ بولۇنۇۋىدى. يەنى سەكراتقا چۈشۈپ ئۆلۈمگە ھازىرچۇ بولۇۋىدى. ھەي، ئەييۇ ئەبىن كۇنتە لەكۇم دېدى. مەن سىلىگە، مەن قانداق بىر ئوغۇل، بابا بولدۇم دەپتۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، خەيرۇ ئەبىن، ئەڭ ياخشى بابا بولدىڭىز، ئاتا بولدىڭىز دەپتۇ. دېگەندىكى دېدى ئادەم، جەزمەن مەن، جەزمەن مەن، مانا سىلىگە بىر ياخشى ئىشنى ھەرگىزچۇ قىلىپ بارالمىدىم. قاچانكى ئۆلسەم مەن، مېنىڭكى ئۆزۈمنى نېمە قىلىڭلار، مېنى كۆيدۈرۈڭلار. ئاندىن كېيىن مېنىڭكى ئۆلۈمىنى ئۆزى نېمە قىلىڭلار، تارتىڭلار. سەھەقە، يەنى ئۇندەك تارتىپ، ئېزىپ، مۇشتاقچۇ قىلىڭلار، كۈلدەك قىلىڭلار. ئاندىن كېيىن مېنى، مانا يەۋمۇن ئاسىپ، مانا بوران، چاپقۇن، شامال چىققان كۈننىڭ ئۆزىدە شۇ ھېلىقى ئۇنداق قىلغان ئاشۇ بەدەننىڭ نېمىسىنى ئۇ يەرگە نېمە قىلىڭلار، ئۇنى تەرك ئېتىڭلار. شۇڭا دېگەندىن كېيىن ئۇلار بۇ ئىشنىچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا بۇنى ئاللا تائالا مانا قىلىپ بەردى. ھە، مۇشۇنداق قىلىۋاتسام، مۇشۇ ئىش تۈگەيدۇ. مەن بىر جىق بىر ئىشنى قىلىپ بولالمىدىم. ئۆزۈمنى ئىش قىلىپ، ھەرقايسى بالام دەپ تەپ قويۇپ، ئۇنى كارىم يوق بولۇپ كەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن ئۆلگەندىن كېيىن مۇشۇنداق، مۇشۇنداق ئىش قىلىڭلار. چۈنكى بۇنىڭ مەسئۇلىيىتى ئېغىر-دە، ئەمدى بۇنى ئۇقىدۇ ئەمدى. ئاللادىن، ئاياغ بارغاندا ئاللادىن سوراپ، مېنى ئاللا مەندىن سورايدۇ دەپ ئازابتىن قورقۇپ مۇشۇنداق قىلىۋاتقان گەپ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇنى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن توپلايدۇ. ئۇنداق قىلىۋاتقان بولسىمۇ، بۇنى ئاپىرىپ دېڭىز، دەرياغا چېچىۋاتقان بولسىمۇ، ياكى بولمايدۇ چۆل، جەزىرەگە، يا ئۇ يەر بۇ يەرگە بىر تال، بىر سىقىمنى بىر يەرگە، بىر سىقىمنى ئۇ يەرگە، بىر شەرقنى بىر غەربكە ئاشۇنداق قىلىۋاتسىمۇ، ئاللا تائالا نەدە قىلىۋېتىشتىن قەتئىينەزەر، بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى جۇغلاپچۇ، شۇ ئاشۇ ھايات ۋاقتى قانداق بولغان ئەينەن شۇ ئەكېلىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ قۇدرىتى. ئۇنداقچۇ قىلىدۇ، شۇنداق قىلدى دەيدۇ. قىلدىن كېيىن شۇ ئاللا تائالا بۇ ئادەمنى سورىدىكى، مە ھەمەلەك؟ ساڭا بۇ ئىشنى قىلىشتا نېمە ئىش قىلدى؟ نېمە ئىش قىلدىڭ؟ نېمە قىلىشنى ساڭا مەن يۈكلەپ، يەنى سەۋەب بولۇپ قالدى؟ دېگەن ۋاقىتتا دەيدىكى ئۇ ئادەم، مەخاپەتەك. مەخاپەتەك، سەندىن قورقۇپ مۇشۇنداقچۇ قىلدىم. دەيدۇ. شۇنىڭ بىلەن فتلقاه برحمته. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنى ئۆزى رەھمىتى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ. يەنى ئاللا بۇ ئادەمگە رەھمەتچۇ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى قارىغان چاغدا بىر مۆمىن مۇسۇلمان. ۋۇجۇدىدىچۇ، ۋۇجۇدىدا ئىمانچۇ بار. لېكىن ئۆزىدىكى ئۈستىدىكى بالىۋاقىسى ھەققىدىكى مەسئۇلىيەتنىچۇ بۇ ئادەمچۇ قىلمىغان گەپ. بۇنى بىلىدۇ. بىلگەندىكىن بۇنىڭغا قارىتا نېمە ئۈچۈن بالىۋاقىڭنى ئۆزى مۇشۇنداق ئېلىپ كەلسە، جازاسى ماڭا تارتىلىدۇ دەپ، مانا ئاللادىن قورقۇپ مۇشۇنداق قىلغانتىم. يەنى دېمەك، ھەر قانداق گۇناھ، مەسىيەت قىلىپ قالسىمۇ، ئۇ ئادەمنىڭ قەلبىدە ئىمان بولۇپ، رەسمىي ئاللادىن قورقۇش، مانا ئاللادىن قورقىدىغان بىر نېمە بولغان بولسا، جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمنى مانا گۇناھىنى مەغپىرەت قىلىپ، جەننەتكە نېمە قىلىدىكەن؟ ئەكىرىدىكەن. بۇنىڭغا قارىتا ھەر قانداق مۇشرىك، كاپىرلا بولمىسا، ھەر قانداق تاغدەك چوڭ گۇناھ ئىش ئىشلىۋاتسىمۇ ئۇقماستىن، ئاللا تائالا بۇنى نېمە قىلىدىكەن؟ تۆۋە قىلغان بولسا بۇنىچۇ، مانا ئۇنى مانا مەغپىرەتچۇ قىلىدىكەن، دەيدۇ ئەمدى. شۇڭا بەزى ئادەملەر بار، ئۆمۈر بويى ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، ھارام ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن شۇنداق ئويلاپ بېقىپ، مېنى ئاللا كۆچۈرمەيدۇ دەيدىغان ئاشۇنداق چۈشەنچە بار. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن بۇنى بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاغا تەۋبە قىلسا، ئاللا بۇ ئادەمنىڭ تەۋبىسى شۇ مەقبۇل شۇ قىلىدۇ. شىركلا بولمىسا، كاپىرلا بولمىسا شۇ بولىدىغان گەپ ئەمدى. رەبىي ئىبنى ھىراشتىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ رەبىي. دېدى ئۇقبە، ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دېدى. ئايا، بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان نەرسىنى ھەدىس قىلىپ سۆزلەپ بەرمەمسەن؟ دېدى. دېدى ئۇ ھۇزەيپە. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ. جەزمەن بىر ئادەم بۇ ئادەمگە بىر ئۆلۈمچۇ ھازىرچۇ بولغان. مانا، لەمما يەئىسە مىنەل ھاياتى. ئەمدى ئۆلۈم ھازىر بولغاندىن كېيىن ئۇ ۋاقىت نائۈمىد بولىدۇ بۇ ئادەم ھاياتتىن. ئەمدى ياشىيالمايدىكەنمەن دەپ ئاشتاق قىلمىدى. ۋەسىيەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ بالىۋاقىلىرىغا ۋەسىيەت قىلدى. قاچانكى ئۆلسەم مەن ماڭا نېمىنى، جىق ئوتۇننى توپلاڭلار. جىق ئوتۇن ئۈچۈن نېمە قىلىڭلار؟ مەن ئۈچۈن توپلاڭلار. ئاندىن كېيىن يېقىڭلار، ئوتنىچۇ يېقىڭلار. ھەتتا قاچانكى مېنى يېسە بۇ ئوت مېنىڭكى گۆشۈمنىچۇ يەپتۇ. يەنى كۆيدۈرۈپ مۇشتاق قىپتۇ. ۋە خەلەسەت ئىلە ئەزامى. ۋە يېتىپتۇ بۇ ئوت مېنىڭكى ئۇستىخىنىمغىچە يېتىپتۇ. يەنى گۆشنى ھەممىنى كۆيدۈرۈپ ئۇستىخانچۇ قىپتۇ. ئاشتاق بولغان بولسا، سىلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتۇڭلار بۇ نېمىنى، ئۇستىخاننىڭ ئۆزىنى، ئۇنىچۇ تۇتۇڭلار، ئېلىڭلار. ئەمدى ئۇستىخان قېلىپ قالدى، گۆش كۆيدۈرۈۋاتقاندىن كېيىن. ئۇندىكى تارتىڭلار، بۇ ئۇستىخاننىڭ ئۆزى تارتىپ، ئۇندىكى چېچىڭلار، تەرك ئېتىڭلار سىلەر مېنى نېمىگە؟ بىر دېڭىزغا. مېنى شاماللىق، ھار دېگەن، يەنى راھ، يەنى شامال چىقىپ تۇرىدىغان بىر نېمىگە، كۈنىگە مېنى شۇ نېمە قىلىڭلار، شۇ كۈنىڭىزنى دېڭىزغا نېمە قىلىڭلار، مېنى تەرك ئېتىڭلار. دېڭىزغا ئاپىرىپ، كۈننىڭ ھەممىدە شامال چىققان، شۇرۇر قىلغان ۋاقىتتا ئاشۇ نېمە قىلىڭلار. ئۇ دېڭىزغا چۈشكەن ئۇ كۈننىڭ ئۆزى بىر يەرگە كېلىپ قالمىسۇن. ھە، تېرىقتەك چېچىلىپ، شامالنىڭ نېمىسى ئاشتاق توزۇپچۇ، مۇشتاق چۇ كەتسۇن. شۇنىڭ بىلەن مۇشتاقچۇ قىلدى بۇ ئادەم. قىلغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا ئاندىن كېيىن ئۆلگەندىن كېيىن جۇغلاپ، قەبرە كىرىپ بولغۇچە قىلدى-دە ئەمدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئاللا تائالا، نېمە ئۈچۈن بۇ ئىشنى قىلدىڭ؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، سەندىن قورقۇپ، دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئادەم ئۈچۈن گۇناھ ئۈچۈن مەغپىرەتچۇ قىلىدۇ، دەپ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ گەپنى ئۈچۈن بەرگەن. پەيغەمبەر مۇشۇنداق دېگەن دېدى. دېدى ئۇقبە، ۋە مەن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ مەنمۇ ئاڭلىغانتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتتە پى يەۋمىن ھارىنكەن. يەنە بىر رىۋايەتتە پى يەۋمىن راھىن كەن. راھ دېگەن روھتىن چىققان نېمە بۇ بىر ئىسىم. روھ دېگەن، رىھ دېگەن نېمە بۇ؟ شامال. يەنى شاماللىق نېمىدە؟ كۈندە دېگەن گەپ. ئابدۇللا ئىبنى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەم ئىنسانلار بىلەن قەرز مۇئامىلىسى قىلدى. يەنى ئىنسانلارغا نېمە قىلدى؟ قەرز بېرىپ تۇرتتى. دايەنە يۇدايىنۇ. بەس بىرتى بۇ ئادەم ئۆزىنىڭكى يىگىتىگە دەيتتى. قاچانكى سەن بىر مۇسىرغا كەلسەڭ، يەنى ئەھۋال بەك ئېغىر، تەس كۈن قالغان ئادەم قېشى كەلسەڭ، سەن ئۇنىڭدىن نېمە قىل؟ ئۆتۈپ كەل. ئۇنىڭدىن قەرزچۇ ئالما دەيتتى. مۇمكىن ئاللا تائالا شۇكى ئۆتۈپ كەتكەن ئاللا بىزدىنمۇ. ئەمدى بىز مانىدىن ئۆتۈپ كەتسەك، ئاللا ئۇ قىيامەت كۈنى گۇناھ بىلەن بېرىپ قالساق، گۇناھىمىزنى ئۆتۈپ كېتىشى مۇمكىن، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر. ئۇندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن ئۆلدى. ئۆلگەندىن كېيىن قەبرىسى كىردى. قەبرىسى ئاللاغا ئۇچقاچتى. شۇڭا بۇ ئادەم ئاللاغا ئۇچقاچتى. ئاللا بۇ ئادەمنىڭكى، مانا شۇ ئادەمدىن ئاللا نېمە قىلىپ كەتتى؟ گۇناھنىڭ ھەممىسى شۇ ئۆتۈپ كەتتى. دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم مۇشۇنداق ئېغىر بىر كۈنلەر كەلگەن ۋاقتى ئۆزىدە، يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى ئېغىر كۈن كەلگەن ئۇ ئىشنىڭ ئۆزىنى يوق قىلىۋاتقان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنىڭكى مۇكاپاتىنى بۇ دۇنيادا ئالمايدۇ. بۇ دۇنيادا ئالماي، ئۇنىڭكى مۇكاپاتى ئۆلگەندىن كېيىنچۇ بولىدۇ. جەزمەن بۇنىڭ مەنپەئەتىچۇ بولىدۇ، دەيدۇ. سىز مۇشۇنداقچۇ قىلىڭ دېمەكچى ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەم ئۆزىگە ئىسراپ قىلاتتى. ئەسرەپە يۇسرىپۇ، يەنى ئىسراپ قىلاتتى دېگەن، يەنى ئۆزىگە زۇلۇم، خاتا ئىشنى قىلاتتى. ئۆزىگە ئىسراپ قىلىپ، يا ئۇ ئادەمدەك بىر ئىشنى قىلماي، خاتا ئىشنى مەن توختاپ، ھالال ئىشنىكى، توغرا ئىشنى ئۆزى قىلىپ، ئۇنداق قىلماستىن، داۋاملىق خاتا، ھارام ئىشنى، گۇناھ مەسىيەتنى شۇ قىلاتتى. ئۇ ۋاقىتتاكى بۇ ئادەمگە بىر ئۆلۈم ھازىر بولۇۋىدى. دېدى بۇ ئادەم ئۆز بالىلىرىغا، قاچانكى مەن ئۆلسەم، مېنى كۆيدۈرۈڭلار. ئاندىن كېيىن مېنى شۇ تارتىڭلار. ئۇنداق قىلىپ شۇ، مۇشۇنداق شۇ تارتىڭلار. ئاندىن كېيىن تەرك ئېتىڭ مېنى، شامالغا تەرك ئېتىۋېتىڭلار. شامال قۇژۇن چىققان ۋاقىتتا تاش قىلىپ تاشلىۋېتىڭلار دېدى. قەسەم ئاللاغىكى، مەن ئەگەر قادىر بولۇپ قالسام، ماڭا مېنىڭ رەببىم مېنى ئازابلىۋاتىدۇ، بىر ئازابتىكى، بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم بىلەن ئازابلىمىغان دەرىجىدە ئازابلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا مېنى ئاشتاق قىلىۋاتساڭلار، شامال چىققان كۈننىڭ ئۆزىدە ئاشۇ ئۇنداق بولۇپ كەتكەن بەدىنىمنى ئاشتاق قىلىۋاتساڭلار، ئۇ چاغدا بۇ ئاللا مېنى قىلالمايدۇ، جۇغلىيالمايدۇ. بىر يەرگە ئەكەلمەيدۇ. بولمىسا مەن بۇ ھاياتىمدا بەك ئېغىر گۇناھ قىلدىم دەپ، مەن شۇ قىلغان گۇناھنىڭ ئۆزى بۇ ئادەم تونۇپ، مانا بۇنىڭدا ئاللانىڭكى رەسمىي ئازابلايدىغان ئۇقۇپ مۇشتاقچۇ قىلدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللانىڭكى قۇدرىتىنى ئۆزى ئۇقمىغاندىكىن، شۇ يېتەلمەيدىغاندى دەپ، چۈنكى ھېسسىي بىر ئادەم بۇ، ماددىي دۇنيادا. ئۇنداق بولغاندىكىن چېچىۋاتقاندىكىن بۇ يەنە جۇغلاپ ئەكىپ تىرىلدۈرمەك تەس. ئۇنداق بولغاندا بۇنى قىلالمايدۇ دەپ چۈشىنىپ قالدى. چۈشىنىپ قالغاندىكىن شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇ گېشنىچۇ قىلىقلىق. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بۇ ئادەم ئۆلۈۋىدى، قىلىندى، شۇ ئادەم شۇ ئىش شۇ قىلىندى. دېگەندەك بالىۋاقلار ئاپىرىپ بۇنى تۈگمە نېمىدە ئۇنداق كۆيدۈرۈپ، ئۇنداق قىلىپ شامال چېچىۋەتتى ئەمدى. مۇشۇنداق قىلىندى. شۇڭا ئاللا تائالا زېمىنغا بۇيرۇدى. زېمىنغا بۇيرۇپ دېدىكى، ئىجمەئى ما فىكى مىنكى مىنھۇ. ئەي زېمىن، شۇ ئادەمدىن سېنىڭ بولغان نەرسە ھەممىنى جۇغلا، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ زېمىن شۇ ئىشنى شۇ قىلدى. شۇنداق قىپتۇ بۇ ئادەم ئۆرتىپ تۇغان. تۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئاللا تائالا، سېنى سەن بۇ ئىشقا سېنى نېمە سەۋەبچى بولدى؟ نېمە ئىشقا قىلدىڭ ئۇ ئىشنى؟ دەپتى، دېدى ئاللا ئۇ ئادەم، يا رەببى، سەندىن قورقۇپ، دېدى. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى گۇناھى ئۈچۈن مەغپىرەت شۇ قىلىۋەتتى، دەيدۇ. ۋە بۇ راۋىدىن باشقا، يەنى ئابدۇللا ئىبنى ئەبى ھۇرەيرىنىڭكى ما راۋايىتىدىن باشقا بولغان ياكى ھېلىقى زۆھرىدىن باشقا بولغان ئادەمنىڭ ئۆزى مەخاپەتەكە يا رەببى دەپتۇ. ئاۋۇ خەشيەتەكە دېگەننىڭ ئورنىغا مەخاپەتچۇ بار دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئازابلاندى بىر ئادەم، بىر ئايالنى بىر مۈشۈك ھەققىدە. مۈشۈكنىڭكى سەۋەبى بىلەن. ما يەردىكى پىنىڭكى ئۆزى سەۋەبىيەت مەنىدە. مانا بىر مۈشۈكنىڭكى ئازاب بولغان. مانا مۈشۈكنىڭكى سەۋەبى بىلەن بىر ئايالنى ئازابلىغان ئىدىكى، مانا ئۇنى شۇ ئايال نېمە قىلىپ قويغان، ئۇنى تۈرمىگە سولاپ قويغان. سەجەنەتھۇ. يەنى ئۆزى ئۆيگە سولاپ، مۇشۇنداق قىلغان، ھەتتاكى ئۆلگەن بۇ نېمە، بۇ مۈشۈكنىڭ ئۆزى ئۆلۈپ كەلگەن قەدەر سولاپ، ھېچقانداق بىر نەرسە بەرمەي مۇشۇنداق قىلغان. مانا مۇشۇ ھايۋاننى مۇشۇنداق قىيناپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭ سەۋەبىدىن دوزاختا بۇ ئايالنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئازابلاندى. شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ مۈشۈكنىڭكى سەۋەبىدىن دوزاخقا كىردى. مانا ئەمەس، بۇ ئايال، مانا بۇ ئايال، مانا تائام بېرىدۇ، بۇ ئايال، بۇ ئايال ئۇنداقمۇ ئەمەس. ۋە سۇغۇرىدۇ، ئۇنداقمۇ ئەمەس. قاچانكى ئۇنى نېمە قىلسا، ئۇنى سولاپ قويسا. سولىغان ۋاقتى ئۆزىدە ياكى يېمەك بېرىدىغان يا سۇ بېرىدىغان ئىشنىمۇ قىلمايتتى. ۋە ئۇنى ئۈچۈن تەرك ئېتىمەن، قويۇۋېتىمۇ قىلمايتتى. كى يەيتتى، ئۇ بولمىسا ئۇ نېمە، مۈشۈكنىڭ ئۆزى زېمىننىڭكى ھاشاراتلىرىدىن. ھاشاش. يەنى زېمىننىڭكى نېمە، جانلىقلىرىدىن. مۈشۈكنىڭ ئۆزى نېمە يەيدۇ؟ شاشقان يەيدۇ، گۆش يەيدۇ، ئۇ بۇنى يەيدۇ. شۇنى يەپ ئاشتاق يېسە، ئاش قويۇۋەتسە ئاشنى يەيتتى. شۇنداق قىلىدىغان بولسا ئۆزىگە ھېچقانداق بىر ئېغىرچىلىق يا يېمەك يا بىر نەرسە يا دېمەيتتى. بىكار، بىكار نېمە قىلىۋەتتى بۇنى؟ ئاش سولاپ ئاپىرىپ بۇنى ئۆلتۈرۈۋەتتى. مانا مۇشۇنداق مۈشۈكچىلىك چاق بىر نەرسە كېرەكنى ئۆزىنى ئازابلاپ، ئاشتاق قىيناپ ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇنىڭكى جازاسى بۇ دۇنيادا بولمىسىمۇ، ئۆلگەندىن كېيىن دوزاختا جەزمەنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىز ھەر قانداق جانلىقنىڭكى ئىگىسىنىڭ ئۆزىنى، ئىنساننىغۇ قەتئىي بولمايدۇ. ئىنساندىن باشقا ھەر قانداق سىز كۆزگە ئىلمايۋاتقان، ئەڭ تۆۋەن قاتلامدا بولۇۋاتقان مۈشۈكتەك مۇشۇنداق ھايۋاننىڭ ئۆزىنى سىز ئۇنى ئازابلىسىڭىز، قىينىسىڭىز، بۇنىڭكى جەزمەن قىساسى ئېلىنىدۇ. مانا ئىسلام دىنىمىز مۇنداقچۇ دەيدۇ. مانا ئىسلام دىنىمىز مانا ھايۋاناتلارنىڭكى ھەق ھوقۇقىنى مۇشۇنداق قوغدايدۇ. ئۇ يەردە ۋار جار قىلىپ قويۇپ، ئىش ئۇ يەر بۇ يەر قىلىپ قويۇپ، ئۆزى مەنپەئەت كەلگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى زىيىنى كەلگەن ۋاقتىدا ھايۋانلارنىڭكى ھوقۇقىنى قوغدايمىز دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن باشقا ھېچقانداق كار ئۇنداقچۇ ئەمەس. مانا ئىنسانلار ئەگەر مۇشۇنداق گېپنىڭ ئۆزىدە رەسمىي توغرا، سادىق بولسا، مانا خىتايغا قارشى بولىدۇ. خىتاي قانداق ئۆلتۈرۈۋاتىدۇ جانلىقلارنى؟ ئوپمۇچۇقنى بىر ئېغىز گەپ قىلمايدۇ ئۇنىڭغا. ئۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى ئاغزىلىرىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ گاچا. قۇلاقلىرىنىڭ ئۆزى نېمە؟ گاس. كۆزلىرىنىڭ ئۆزى قارىغۇ. ئەمما ئىسلام دىنىغا مۇسۇلمانلار رايونىدا ئىسلام دىنىغا قارشى بولغان يەرنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەت خەلقلەرنى ئەيىبلەشتە ئاش نېمە بولۇپ باتۇر بۇ ئىنسانلار. ئاشۇنداق ۋاي ئۆلتۈرۈۋەتتى، ۋاي قىلىۋەتتى دەپ ئاش داۋاملىق قۇربان بايرىمىنىڭ ئۆزى گەپنى چىقىش سەۋەب شۇ. ئەمما كۈندە دېگۈدەك مانا خىتايلار كۆرۈۋاتىمىز ۋە باشقا يەردە كۆرۈۋاتىمىز. شۇنداق قىيناپ ئۆلتۈردى ئەمدى. ئۇنىڭ بىر ئېغىزچە گەپ قىلمايدۇ. بۇ بىر شەكىل. دېدى ئەبۇ مەسئۇد ئۇقبە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئانداق بىر نەرسە قاتارىدىندۇركى، تاپتى ئىنسانلار نۇبۇۋۋەتنىڭكى سۆزىدىن. يەنى پەيغەمبەرلەرنىڭكى سۆزىدىن تاپقان نەرسە قاتارىدىندۇر، ناھايىتى جىق بار ئۇنىڭ ئىچىدىن. شۇنىڭ ئىچىدىن ئەڭ مۇھىم بولغىنى قاۋۇ، ئىلگەركى پەيغەمبەرلەردىن كەلگەن گەپنىڭ ھەممىنى چوغلىساق، ئۇنىڭكى قېلىپ قالغان ئىز، ئەسەرلىرى، سۈننەتلىرى ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدىن جۇغلاپ كەلگەن ۋاقتىمىزدا ئەڭ مۇھىم بولغان گەپنىڭ ئۆزىچۇ مۇنى تاپتى. بۇنى بىلدى خۇلاسە. ئۇ قانداق؟ إذا لم تستحي فافعل ما شئت، ما شئت. قاچانكى سەن ھايا قىلمىساڭ، خالىغان نەرسەڭنى قىل دېگەن مۇشۇ گەپنى ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ ئومۇمىي ئەھۋالىدىن مۇشۇ خۇلاسە، مۇشۇ گەپنى نېمە قىلدى، ئۇنى خۇلاسە چىقاردى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ گەپنىڭ ئۆزى سەن ھايا قىلمىساڭ، ۋە ھايا قىلمىساڭ، يا بالىۋاقانلىرىڭدىن، ياكى ئاتا-ئانىلىرىڭدىن، ياكى تۇغقانلىرىڭ، ياكى قولۇم-قوشناڭدىن، ياكى ئاغىنەڭدىن، ياكى ئاللادىن سەن ھايالىق قىلمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىل؟ ئۆزۈڭنى خالىغىنىنى قىل. بۇ نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم نېمە؟ ھەدىس بۇ. ئەڭ مۇھىم بولغان ھەدىس. ئىنساننى مۇشۇ يامان نەرسىدىن ساقلاپ قويىدىغان نەرسە نېمە؟ ھايا. ئەگەر ھايا بولمىسا، بۇ ھايانىڭ ئۆزى ئېشەك بىلەن ھايۋان بىلەن ئوخشاش بولىدۇ. ھېچقانداق پەرقى يوق. مانا بۇ ھايا قىلماسنىڭ ئۆزى، مانا ھايا قىلماسنىڭ ئۆزى بۇ ئادەمنى ھايۋانغا ئاپىرىدۇ. ھازىر تەرەققىي قىلىپ كەتتۇق، مەدەنىيلەشىپ كەتتۇق دېگەن جەمئىيەتكە قاراپ باقساق، مانا ئىت بىلەن كوچىدىكى ئىت، مانا ئەركەك ئىت بىلەن قانجۇقنىڭ ئىككىسى بىر يەرگە كىرىپ ئاشتاق قىلغانلىقى بىلەن، مانا بىز ئۇيغۇرلار، مانا مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئىنسانلارنىڭكى ئاشتاق قىلىۋاتقان ئىشى ئوتتۇرا پەرق يوق. چۈنكى بۇنىڭدا نېمە يوق؟ ئېشەك ئىتقا ئوخشاش ھېچقانداق ھايا دەيدىغان يا ئەقىل يوق، يا ۋىجدان يوق. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنى بىلدۈرىدىغان، ھەقىقەت بىلىدىغان دىن يوق. دىن يوق بولغاندىكىن، ئۇنى شۇنداق قىلىدىغان ھالەتكە ئەكەلگەن نەرسە نېمە؟ بۇ پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن دىندىن كېلىدۇ بۇ. ئۇ پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن دىندىكى بۇ ئادەم ئىشەنمىسە، ئۇنىڭدىكى بۇ ئادەم ھايۋاندەك نېمە بولماي، ھالىلى قاۋۇ، ھارىمى قاۋۇ، دۇرۇس قاۋۇ، دۇرۇس قالما. بۇنى بىر ئادەم تەپەككۇر قىلىشقا بىلەلمەيدۇ بۇنى. بۇنى قىلىپ بىلەلمەيدۇ. پەقەت ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭكى ۋاسىتىسى بىلەن بۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى بىلىدىغان گەپ. شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا پەيغەمبەرلەرنىڭكى، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىغا ۋە سۈننىتىگە ئەمەل قىلمايۋاتقان، ئۇنىڭغا قارشى چىقىۋاتقان كىشىلەرگە قارىساق، مانا باياۋاندىكى ياشىغان ھايۋان بىلەن مۇشۇ كوچا ئۇ يەر بۇ يەردە ياشىغان ھايۋان بىلەن ئىنساننىڭكى ئوتتۇرىلىق پەرقى يوق. پەقەت ئىنسان نېمە قىلىدۇ؟ ھە، كىچىككىنە بىر ئىشنى قىلدىم دەپ ئىشلەپ، ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن تەپەككۇر قىلالايدۇ. ھايۋانچۇ ئۇنى قىلالمايدۇ. نەدە بولسا قورسىقى تويسا ياشاۋېرىدىغان. شۇ بۇنىڭكى نەزەرىيەسى شۇ بولغاندىكىن، بۇنىڭكى يەنە بىر دۇنيا يوق. پەقەت مۇشۇ دۇنيا ياشىۋېلىشىمىز كېرەك. بۇ دۇنيا يېيىۋېلىشىمىز، ئىچىۋېلىشىمىز كېرەك، ئوينىۋېلىشىمىز كېرەك. بىز بۇنىڭ ئۈچۈن كەلدۇق. يېيىش ئۈچۈن، ئويناش ئۈچۈن، مۇشۇنداق ئويۇن تاماشا قىلىپ، كۆڭلىمىزنى خوش قىلىش ئۈچۈن، شەھۋىتى قامداش ئۈچۈن قىلدۇق دېگەندىكىن، بۇنى قارىتا پۈتۈن ئىشنى ھەممىنى قىلىدىغان گەپ. پۈتۈن ھەممىنى ئىش قىلىدۇ. ھالال بولامدۇ، ھارام بولامدۇ، بالىسى بار بولامدۇ، ئاتىسى بولامدۇ، قىزى بولامدۇ، ئوغلى بولامدۇ، بۇنىڭ ھېچقانداق پەرقى يوق. مۇشۇنداق قىلىۋېرىدىغان گەپ. بۇنى مانا ئاندىن كېيىن بۇلار ھايۋاندىن ئوتتۇرىدا پەرق يوق. ئاندىن كېيىن بۇ قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزى گويا مەدەنىيەت بولۇپ، قالغان ئاشۇنداق ھايالىق بولغان ئىنسانلار نېمە قىلىدۇ؟ ئۇ مۇتەئەسسىپ، ئۇ خۇراپىي، ئۇ بىر نەرسە بىلمەيدۇ، ئۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. دېمەك، ئىنساننىڭكى پىكرى بەك يومان، بەك نېمە ئۇ مۇھىم. بۇنى نەدىن ئېلىش كېرەك؟ بۇنى ئىنساندىن ئېلىشقا بولمايدۇ. ئۇنى مانا پۈتكۈل كائىناتنى ياراتقان شۇ زاتنىڭكى مانا ئەۋەتكەن نېمىسى بار، پەيغەمبىرى بار ۋە ئۇ زاتقا چۈشۈرگەن ۋەھىيسى بار. شۇ يەردىن ئالسا، ئاندىكى بۇ ئىنسان مەدەنىيەت بۇ يەردىن كېلىدۇ. بۇ يەردىن چۈشۈپ كېلىدىغان گەپ. ھازىرقى چوڭىۋاتقان بالىلارنىڭ ئۆزى، مانا ياشلارنى قاراپ قالساق، ھايا دېگەننى بىلمەيدۇ. ھايا دېگەن نەدىن كېلىدۇ؟ ئۇنىڭكى ھايا دېگەن توي قىلدىمۇ، قىلمىدىمۇ، قىزمۇ، قىز ئەمەس، ھېچكىم بۇنى بىلمەيدىكۇ. بىلمىگەندىكىن ئۇلارغا نىسبەتەن ئاشۇنداق بىر ئىش، ئۇنى ئېڭىمۇ ئوقۇپمۇ چۈشەنمەيدۇ تېخى ئۇنى. مۇنداق. ئۇنى نەدىن چۈشىدۇ؟ چۈشىنىدۇ. دىندىن چۈشىنىدۇ. دىن. ئەگەر ئىنساننىڭكى پىكرى، ئىنساننىڭكى مەلۇماتى ئارقىلىق بۇنى شۇنداق قىلىدۇ دېگەن بولسا، ئىنسانلارنىڭ ئۆزىنى ھازىر دۇنيادا ئاشۇ ھالەتكە ئەكەلسە بولاتتى. ئاشۇ ھالەتتىكى ئۇ نەرسە، ھە دەپ ئوقۇۋاتىدۇ، ئۇ نەرسە ئەكەلالىدىمۇ؟ ئەكەلالمىدى. ۋەيران ھازىر. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سالىم، شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئىبن ئۆمەر. شۇ زۆھرىگە، سالىمغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. شۇ ئارىدىكى بىر ئادەم ئۆزىنىڭكى ئىشتىنىنى تارتىۋاتىتتى خۇيالادىن. خىيال. يەنى ئۆزى گويا ئىنسان ئوخشاش بىر ئىنسان. قالغان ئادەمگە ئوخشاش، ئۇ تۇپراقتىن، مەنىدىن پەيدا بولغان ئىككى كۆز، ئىككى قۇلىقى بار. لېكىن ئۆزى ئويلايدۇكى، مەن ئۇنىڭدىن يۇقىرى دەپ خىيال قىلىپ نېمە قىلىدىغان گەپ؟ ئويلاپ تۇرۇپ، ئاشۇنداق ئىشتاننى كىيىپ، كىيىم ئارقىلىق ئۆزۈمنى قانداق ئىكەن ئۆلچەيمەن دەپ، كىيىۋالغان كىيىم ئارقىلىق مەن مۇشۇنداقچۇ بىر ئادەم مۇشۇنداقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇ ئادەمنىڭ ئۆزى زېمىنچە يۈتۈلۈپ كېتىلدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم كىبىرلىك قىلدى. ئۆزى قەلبىدە نېمە قىلدى؟ ئىككىنچى ئادەم ياراتمىدى. ئۇ ئادەمنى ئۆزى چوڭ تۇتتى. مانا مۇشۇنداق قىلىشتىكى شەكلى نېمە؟ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك ۋە مۇشۇ تېكىستىل نەرسە-كېرەكنىڭ ئۆزى ۋە توقۇمىچىلىق ئۇ چاغدا ئازدى. ئاز بولغاندىكىن ئۇ ئادەمنىڭكى بايلىقىنى باشقا ئادەمنىڭ كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە بىردىنبىر كىيىۋالغان كىيىم بىلەن بىلەتتى. ئۇ قانداق قىلدى؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى نورمال ئىنساندەك بىر ئېھتىياجغا ئاساسەن بولغان بۇ نەرسە كىيمەن، ئۇنىڭدىن ئوشۇق بولغان كىيىمنى تازا يوغانتىپ، تازا سۆرىتىپ، مۇنداق كىيىۋالغان گەپ. كىيىۋالغاندىن كېيىن بۇ قىلىش ئارقىلىق باشقا ئادەمنىڭكى ئالدىدا ئۆزىنىڭ باي ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلدى ئۇ زاماننىڭ ئۆزىدە. ئۇ زامان ھازىرمۇ يەنە بىر ئادەمنىڭ قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەشتە نېمە بىلەن ئىپادىلەيدۇ؟ ھەم يوغان كىيىم كىيمىسىمۇ ھازىر كىچىكلەپ ئىنسانلارنىڭكى قانداقكى، ئەسلى بۇ دۇنيا، بۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئېڭى، مەلۇماتلار، ئۇنى ئوقۇش، مۇشۇ پەننى شۇنداق مەلۇماتلار جىق بولغاندىكىن ئەسلى كېڭىيىش كېرەكتى. لېكىن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى كېڭىيىش ئەمەس، سەۋىيەسى ئۆزى تارىيىپ كەتكەندىن كېيىن، بۇنىڭ سەۋەبىدىن بۇنىڭكى ئىپادىسى بىلدۈرۈۋاتقان كىيىم-كېچەكنىڭ ئۆزى نېمە بولۇپ كەتتى ھازىر؟ تارىيىپ كەتتى. تارىيىپ كېتىپ، كىيىم كىيدىمۇ، يوقمۇ، تېخى كىيىم كىيمىگەنلىك بىلەن، كىيىم كىيمىگەندىكى ھالەت تېخى، ئۇ تېخى مۇنداقراق قىلىپ قالسا، كىيىم كىيگەندىكى ھالەت تېخى ئۇنىڭدىن ئاشۇرىدىغان بولۇپ كەتتى. مۇشۇنداقچۇ قىلدى. ھېچقانداق كىيىم نېمىشقا كىيىدۇ؟ چۈنكى ئۆرەت جاينىڭ ئۆزىنى ياپىدۇ. ئادەم خىجىل بولغان يەرسى ئۇ يەر بىلىندۈرمەيمەن دەپچۇ كىيىدىغان گەپ. ھازىر قانداق قىلىدۇ؟ ھازىر كىيىم كىيىش ئارقىلىق ئۇ بارمۇ يوقمۇ، ئەينەن ئاشۇ تېخى قانچىلىك نېمە قىلسا تېخى ئۇ دېگەن نېمە؟ ۋاي ماشائاللا، بەك نېمىكەن، مەدەنىيكەن، بەك گۈزەلكەن دەيدىغان مۇشۇ جاھىل بىر دەۋردە نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ بۇنچە ياشاۋاتىمىز. مانا ھازىرمۇ بىر ئادەمنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۇچسىز كىيىۋاتقان كىيىم بىلەن ئۆلچەيدىغان بولۇپ كەتتى. مەن ئا ماركىلىق كىيىم كىيدىم، ما ماركىلىق كىيدىم، مانچە پۇللۇق كىيىم كىيدىم دەپ ئولتۇرۇپ، شۇ ئوتتۇرىدا بىر-بىرسى پەخىر قىلىشىپ، شۇ ئارقىلىق ئاندىكى ئۆزىنىڭكى كاتتا ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان بىر دەۋر. بۇ نېمە؟ جاھىل. نېمە ئۇ؟ جاھىل. شۇ جاھىل بولغاندىكىن تاپقان پۇلنىڭ ھەممىسى شۇ يەرگە كېتىپ خارلىنىپ ئاندىكىن مۇشۇنداق شۇ ئۆتىدىغان گەپ. مانا بۇ ئادەم مانا، يتجلجل في الأرض إلى يوم القيامة. مانا بۇ ئادەم، مانا جۇلجۇل، يەنى بۇ ئادەم ئۆزى شۇنداق زېمىننىڭ ئىچى يۈتكەندىكىن ئاشۇ ئاۋاز چىقىپ بولىدۇ زېمىندا بۇ ئادەم قىيامەتكىچىلىك. يەنى ئاشۇ يەر يۇتۇپ كەتكەندىكىن، يەر يۇتۇپ كەتكەندىكىن، يەنى ئىچىگە قوڭغۇراتتەك ئاۋاز چىقىپ، جاراڭ، جاراڭ، جاراڭ قىلىپ، قىيامەتكىچىلىك مۇشۇنداق بولدى. قىيامەت بولغان ۋاقىتتا تېخى ئۇنىڭدىكى تىرىلىپ بۇ ئادەم، ئاندىن سوت مەيدانىغا تېخى ئۇ بىھېساب بار. مۇشۇنداقچۇ بولىدۇ، دەيدۇ. يەنى دېمەك، بۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى مۇشۇنداق بىر ئادەم بولدى شۇ ئارىدا دېگەن بەنى ئىسرائىلنىڭ زامانىدا بولغان. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى مۇشۇ كىبىر مەسىلىنىڭ ئۆزى بەك ئېغىر گۇناھ. ئۆزىنىڭكى ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭ ئۇلۇغ ئىكەنلىكىنى نېمە بىلەن بەلگىلەيمىز؟ بىرسى ئىلىم، يەنە بىرسى تەقۋا. مانا مۇشۇ. مۇشۇنىڭدا كىمدە بولغان بولسا، شۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى ئۇلۇغ دەپ بەكىتىمىز. مانا ئاللا بۇنى ئۈچۈن ئۇلۇغ دەپ بەكىتىدۇ. إن أكرمكم عند الله أتقاكم. هل يستوي، يەنى، هل يستوي، قل، يەنى، هل يستوي الذي يعلمون والذي لا يعلمون. مانا، والذين أوتوا العلم درجات دېگەن نېمە ئايەت بار. بۇنىڭ ئاساسەن، بۇ نېمە؟ بىرسى ئىلىم، يەنە بىرسى نېمە؟ تەقۋا. شۇڭا ئىلىم بەك كاتتا بولغانلىقى ئۈچۈن بۇ ھېلىقى دۇنيانىڭ كاپىرلىرىدا تەقۋا دېگەن ئىمان يوق. بۇنىڭكى سەۋەبىدىن شۇ دۇنيا خوجۇۋاتقان گەپ. ئەپزەل ئىكەنلىكى شۇ. بۇ يەردە بىزدىكىدەك خىيال قىلىپ، ۋاي، ئىلىم ئوقۇش بەك ئەپزەل دەپ، ھە دەپ ئوقۇش ئەمەس. بۇ ئەمەلىيەتتە بۇنى ئىپادىلەيسىز. ئەمەلىيەتتە بۇ نېمىلەر قانداق بولدى؟ مانا باشقىلار بۇنىڭكى رەسمى، بۇنىڭ مەنپەئەتىنى ئېلىپ، ئەمەلىيەتتە كۆردى بۇنى. بىز ئاندىن كېيىن قانداق قىلىۋاتىمىز ئۇنىڭدىن؟ ئۇنىڭدا پۈتۈن ئىشلەتكەن، پۈتۈن چىقارغان نەرسىلەرنىڭ ھەممىسى ئۇلار ئىشلەپ چىقىرىپ، بىز ئۇنىڭدىن مەنپەئەت ئېلىۋاتىمىز. ئۇنىڭدىن ئۇلار دوڭغۇيۇۋاتىمىز، ئۇلار يالۋۇرۇۋاتىمىز، ئۇلاردىن ۋاي بىزنى ئالساڭلار، ۋاي بىز بىچارە بولۇپ قالدۇق دەپ ئۇ يەردىن قېچىپ ئۆلە تىرىشىپ قالماي، مانا ئاشۇ يەرگە كېتىپ بارىمىز. مۇشۇنداق ئىش ئەمدى. بۇ نېمە؟ ئۇنىڭدىن بولمىسا بىر ئىنسان نېمە ئۈچۈن نەچچە مىليون، نەچچە يۈز مىڭ ئىنسان مۇشۇنداق ئۆلە تىرىشىپ قالماي ئاشۇ يەردە ياشايمەن دەيدۇ؟ چۈنكى ئۇ يەردە ئىلىم بار. ئىلىم ھەم تەقۋا يوق. ئىلىم بولغانلىقى ئۈچۈن شۇ ئىلىمنىڭكى نەتىجىسى ئۇلۇچۇ كۆردى. نەچچە كىلومېتىر بولمىسا زېمىندا ھېچقانداق بىر يەر ئاستى بايلىق ئۇنداق بىر نەرسە يوق. ئۇ نەنىڭ پەقەت توپا بىلەن ساسىق. ئاشۇ يەردە تۇرۇپ ئىلىم بوپتۇ، بۇ ئادەملەر مانا خام ماتېرىيال ھەممىنى باشقا يەردىن ئەكېلىدۇ. ئەكېلىپ، مانا ئۆزى ياساپ قويسا، كۆردۈڭمۇ ئۇنى ياسىشىپ، ئۇنى ھەيران قېلىپ ياسىغان نەرسە، ئۇ نەچچە پۇل قىممەت بار ئېلىپ، مۇشتاقچۇ قىلىۋاتىمىز ئەمدى. ئىلىم دېگەن شۇ مۇشتاق نەرسە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بىز ئەڭ ئاخىرقى ئۈممەتلەردۇر. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدا پۈتۈن قىيامەتكە سالدى قالغان ۋاقىتتا بىز ئەڭ ئاخىرقى ئۈممەت. لېكىن سەبقەت قىلغۇچىدۇر بىز قىيامەت كۈنى. قىيامەت كۈنى بىز سوراققا تارتىلىشتا، يەنى سوراق مەيدانىمىزدا نەچچە مىڭ يىل ئاشتا تۇرۇپ كەتكەندىن كېيىن، بىرىنچى قېتىم بۇنىڭكى سورىقىنى بىرىنچى قېتىم بىر بىز نېمە قىلىمىز؟ ئالدىدا بولىمىز. ھەم جەننەتكە بىز نېمە قىلىمىز؟ ئالدىدا چۈشۈپ كىرىمىز. لېكىن لېكىن ھەر قانداق بىر ئۈممەتكە كەلتۈرۈلدى ئۇلارغا كىتابنى، مانا بىزنىڭ ئالدىمىزدا ۋە بىزنىڭ ئالدىمىزدا نېمە قىلدى؟ بىزنىڭ ئالدىمىزدا، مانا ئۇ بىزنىڭ ئالدىمىزدا ئۇلارغا كىتابنى كەلتۈردى. مانا بىز ئەمدى كېيىن بولساقمۇ، بىز كېيىن بولساق، بىز ئۇلاردىن ئىلگىرى دېگىنىمىز، دېگىنى، يەنى ئۇلارنىڭكى ئۆزى ئۇلارغا بىزنىڭ ئالدىمىز كىتاب كەلتۈردى دەيدۇ. ئىلاچۇ كىتاب كەلتۈردى. لېكىن بىزگە بۇلاردىن كېيىنچۇ كىتابچۇ كەلتۈردى. مانا مۇشۇ كۈنكى ئۇنى ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى قايسى كۈن ئۇلۇغ دېگەن مۇشۇ ھەپتىنىڭكى يەتتە كۈننىڭ ئىچىدە ئىختىلاپچۇ قىلىشىپ قالدى. ئىختىلاپ قىلىشقاندىكى شۇنىڭ بىلەن ئەتىسى يەھۇدىي ئۈچۈن بولدى، يەنى شەنبە. ئەتىدىن كېيىن ناسارا ئۈچۈنكى، يەنى يەكشەنبىنىڭ ئۆزىنى بۇ ناسارالارنىڭ ئۆزى ئۇلۇغ كۈن دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېۋالدى. دەيدۇ. يەنى بىز مۇشۇ كۈن ئىختىلاپ قىلغان جۈمە كۈن. چۈنكى ئىسلام دىنىمىزدا جۈمە كۈنىنىڭ ئۆزى يەتتە كۈننىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈن، ئەڭ نېمە، مانا ئۇ ئالىي كۈن دەپ چۈشىنىمىز. ئەمما مۇشۇ كۈننىڭ ئۆزىدە ئاللانىڭ دەرگاھىنىڭ ئۆزىدە بۇ كۈن ئۇلۇغتى. بۇلار تالىشىپ قېلىپ يەھۇدىيلار، ناسارانىڭ ئۆزى، شۇنىڭ بىلەن يەھۇدىيلار شەنبە كۈنى شۇ كۈن دېدى، ناسارالارچۇ يەكشەنبە كۈنى ئۇلۇغ كۈن دەپ ئۇلارنى بەك ئۇلۇغلاپ، ئاندىن كېيىن يەتتە كۈننىڭ ئۆزىدە بىر كۈن ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكەلدى. ئۇندىن كېيىن يەنە بىرسىگە ئاندىن كېيىن دۇنيانىڭ ئۆزىنى يەنە نېمە، يەھۇدىيلار ئىدارە قىلىۋاتقاندىن كېيىن بۇنى قارىتىپ شۇڭا تەتىل كۈننىڭ ئىشىنى، ھەپتىنىڭ ئىچىدىكى تەتىل كۈننىڭ ئۆزىنى قانداق قىلىدۇ؟ شەنبە بىلەن يەكشەنبىگە ئورۇنلاشتۇردى. كىم ئىدارە قىلىۋېتىپتۇ ھازىر دۇنيانى؟ مانا خىرىستىيانلار بىلەن يەھۇدىي ئىدارە قىلىۋېتىقلىق. ئىدارە قىلىۋاتقاندىن كېيىن ھازىرقى يەتتە كۈننىڭكى ئىچىدىكى تەتىل كۈننىڭ ئۆزىنى ئىشلىمەيدىغان كۈن ئىككى كۈن بەكىتكىلىك. بۇ، ئەگەر ئىسلام مۇسۇلمانلار ئىدارە قىلغان بولسا، ئۇنداقچۇ بولمايتتى. ئۇ قانداق كۈن بولاتتى؟ جۈمە كۈنى بولاتتى. جۈمە كۈنىچۇ بولاتتى. دېدى سەئىد ئىبن مۇسەييەب. يەنە پەيغەمبەر يەنە بىر ھەدىستە، ھەر مۇسۇلمانغا باردۇر، ھەر يەتتە كۈننىڭ ئىچىدە بىر كۈن باركى، ئۇ كۈننىڭ ئۆزىدە ئۆزىنىڭ بېشىنى ۋە جەسىتىنى نېمە قىلىدىغان، يۇيىدىغان، يۇيۇپ قىلىدىغان بىر كۈنچۇ بار. ئۇ كۈن قاۋۇ جۈمە كۈنى. دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دەپتۇ، ما ھەدىسنىڭ مانىدا گەپ يوق، ئەمما يەنە بىر رىۋايەتتە ما گەپچۇ باركەن. مانا قوشۇپ قويۇش سەۋەبچۇ شۇ. دېدى سەئىد مۇسەييەب، كەلدى مۇئاۋىيەت ئەبى سۇپيان مەدىنەمگە، مەن شۇ مەدىنەمگە كەلگەن قەدىمىنىڭكى ئەڭ ئاخىرىدا كەلدى. يەنى ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا مەدىنەمگە ھەج قىلىمەن، ئۇ ھەرەمگە بېرىپ دەپ، ئەمدى شام بىلەن، شامنىڭكى، شام دېگەن مەدىنەنىڭ شىمال تەرىپى. ئۇ ھەرەمگە بارماقچى، مەدىنەمگە كىرىپ ئۆتىدىغان گەپ. ھەم ئۆزىنىڭكى بىر نېمىسى ئۇ يەر، ئۆزىنىڭ بىر ھاكىمىيىتى تەھتىدىكى بىر ئۆلكىدەك بىر يېرى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەڭ ئاخىرقى ھاياتىدا پەيغەمبەر مەدىنەمگە كەلدى. شۇنىڭ بىلەن مەدىنەمگە كېلىپ خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ بىلەن مەن تۈكتىن بولغان بىر كۇپپىنى، بىر تۇتام چاچنى، يەنى كۇسسە دەپ ئۆتتى، نېمىدە، كۇسسە دەپ، مانا قۇببە دەپ ئۆتۈپتۇ. يەنى دۇمبىلاق بىر چاچنى چىقىرىپتۇ. چاچنى چىقاردى. چاچنى چىقىرىپ مانا دېدى، ما كۇنتۇ ئەرا ئەننە ئەھەدەن يەپئەل ھازا غەيرەل يەھۇد. مەن بولمىغان، بولمايتتى، كۆردۈم مەن جەزمەن بىر كىشى مانى قىلىدۇ يەھۇدىيدىن باشقا. مەن يەھۇدىيدىن باشقا بىر ئادەم قىلىدۇ دەپ مېنىڭ قىلمايتتى، مەن بىلمەيتتىم. قىلىپ قالسىمۇ يەھۇدىي قىلىدۇ بۇ ئىشنى دەپ نېمە قىلتىم، ئۇنى بىلىتتىم. يەنى بىر تۇتام چاچنى ئېلىپتۇ، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار يا ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ چېچى بولمىسا، ھازىر دۇنيادىكىدەك مەن چاچنى گۈزەللەشتۈرىمەن دەپ يېڭىدىن بىر سۈنئىي چاچنى ياكى باشقا بىر ئادەمنىڭ چېچىنى ئارقا تۆپىگە چاچ قوش ئۇلايدىغان مۇشۇنداق ئىش شۇ ئومۇملىشىپتىكەن. مۇشۇ ئىش شۇ ئومۇملىشىپتىكەن. مەن بۇ ئىشنىڭ ئۆزىنى يەھۇدىيدىن باشقا بىر ئادەم قىلىدۇ دەپ شۇ بىلمەيتتىم. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزىنى، بۇنداق ئىشنىڭ ئۆزى زور دەپ ئاتالدى. يەنى نېمە ئۇ؟ بۆھتان، قارا دەپچۇ ئاتالدى. يەنى بۇ چاچ نېمىكەن؟ ئەل ۋىسال فى شەر. يەنى شەر، چاچنى ئۇلاش. يەنى چاچنىڭ ئۆزى ئاز بولغان بولسا، باشقا چاچنى ئەكىرىپ، ئاشۇنداق دۇكانغا قويۇپ، ئۇنى ئاپىرىپ ساتىدىغان بىر ئىش بوپتىكەن. بۇ يەھۇدىيلار ئۇ يەردە يوق. يەھۇدىيلار قوغاندىن كېيىن مۇئاۋىيەنىڭ دەۋرىدە، چۈنكى ئۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىنىڭ ئۆزىدە يەھۇدىيلارنىڭ ھەممىنى ئەرەب يېرىم ھازىر قوغلاپ، ئۇ يەر ھەممە چىقىرىۋاتقان گەپ. مەدىنەدىمۇ يوق. ئۇنداق بولغاندىكىن مەدىنەنىڭ شەھىرىدە بۇنى كۆرۈپ قالغان گەپ. دۇكاندا شۇنى سېتىۋاتقان گەپ. بۇ چاچنى نېمە قىلىدىكەن گەپ. چېچى ئاز، يا ئاشۇنداق چېچى ئاز بولۇپ قالغان، يا كەلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ئاپىرىپ نېمە قىلغان گەپ، ئۇنى ئۇلاپ، تېخىمۇ چېچى مېنىڭكى مۇشۇنداق دەپ، مۇشۇنداق قىلغان ئادەم شۇ ۋاقىتتا بوپتىكەن. شۇ ۋاقىت بولغاندىن كېيىن مۇشۇ گەپتە مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. بۇ ھەدىسنىڭ نېمىسىمۇ يۇقىرىدا نېمە قىلىپ كەتكەن، ئۆتۈپچۇ كەتتى. دېمەك، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمىكەن؟ ئۇ ھارامكەن ئىسلام دىنىمىزدا. ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىي شەكىل بولۇشتىن باشقا ئۇنى تۈزىتىمەن ۋە ھاكازا دېيىشنىڭ ئۆزى قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. مەسىلەن، بىر ئادەم 18 ياش كىرگەن بىلەن بىر ئادەمنىڭكى 50، 55 ياش ياكى 60 ياش ئىككىسى ئوتتۇرىسىدا يا 40 ياش ئوتتۇرىسىدا جەزمەن پەرق بار. بۇنى قارىتا پۈتۈن بەدەنلىرىنىڭكى چاچنىڭ ھەممىسى بۇنى قاراپ شۇ ماسلاشقان ھالەتتە ئاشتاقچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ 40، 50 ياشقا كىرگەن ئادەم بۇنى ئاپىرىپ مەن ئۆزۈمنى بەدىنىنى تۈزەيمەن، گۈزەللىكىمنى ئەسلىگە ئەكېلىمەن دەپ بىچارە ئادەم قېرىغانچە، گەپتىن، ياش ۋاقتى ئۇ كەچمەيدۇ. ئەمما ياش بىر يەرگە كىرىپ، ئەمدى قېرىغان ۋاقتى ئۆزىدە قاراپ باقسا، ياشلارنى كۆرۈپ، ئۆزىگە قاراپ باسىپ بىر خىل كۆرۈنۈپ، شۇنىڭ بىلەن شەيتان بۇنى كۈچكە يېتىپ، سەن ئايرىڭ تارتتۇر، مايرىڭنى قىلدۇر، كەستى، مۇنداق قىل، چېچىڭ ئۇلات، شۇڭا مەن ئاشۇنداق گۈزەل بولىسەن، دەپ، ئۇ يۈز كۆزى بىر يەرنى، چېچىنى ئۇنداق قىلغاندا باشقا بەدىنى ئۇيغا ماسلاشمىغان. باشقا بەدىنى قانداق بولغاندىكىن، بىرى ئۇ يېرىدە، بىرى بۇ يېرىدە. 18 ياش، 20 ياش، 30 ياش بارلىق ئارىلىقتىكى ئىنساننىڭ ھەممىسى ئوخشاش كېلىدۇ. ھەممىسى ئوخشاش. ئۇ ھېچقانداق ماسلاشمايدىغان تەرىپى شۇ يوق. ئۇنىڭدىن ئېشىپ كېتىپ، يۈزۈمنى تارتتۇردۇم، يۈزۈم گۈزەل قىلدىم دېگەن بىلەن، ئۇ چاغنىڭ ئۇ ئادەمنىڭ باشقا بەدىنىچۇ؟ بەدىنى قانداق قىلىدۇ؟ بەدىنى ئۆزى قېرىغاندىن كېيىن ئۇنىڭ مېڭىش تۇرۇشى، ھەرىكىتى ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا بەدىنىنىڭ ھەممىسى شۇ چاغدا ئۆزىدە قېرىيدۇ. ئۇ يەردە بىلىنىپ قالىدۇ. شۇڭا ئۇ ھەرقانچە نېمە قىلىپ كەتسىمۇ سەتلىشىدۇ، تېخىمۇ سەتلىشىپ كېتىدۇ. ئەمما شەيتان قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، ۋاي، بەك، ۋاي، ماشائاللا، 10 ياش ياشىرىپ كەتتىڭىز دېسە، ۋاي، شۇنداق ئوخشايمەن دەپ، 2 سائەتلىك مۇنداق قىلىپ قويغان نەرسىنى ئاپىرىپ، ئەتە قىلىپ قوي، شۇنداق سەت. ئاشۇنداق بولۇپ كېتىدۇ. يەنى بۇ شەيتانىي قىلىق. مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ئاللا تائالانىڭكى پەيغەمبەر لەنەتكە ئۇچرىغان ئىش. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن قەتئىي ساقلىنىش كېرەك. مانا بۇ ئىشنىڭ ئۆزى ھازىر تەرەققىي قىلىپ، قانداق بولۇپ كەتتى ھازىر؟ ئەر كىشىنىڭكى سەتتاراشخانىسىدىن باشقا، ئاياللارنىڭكى ئاشۇ ھەر خىل ئىسىم بىلەن گۈزەللىك سالونى، ۋاي كاپۇر دەپ، ئۇنىڭكى نېمىسىگە پەۋقۇلئاددە شۇنداق نېمە قىلىپ كەتتى ھازىر؟ پۇل تاپىدىغانغا ئەڭ مۇھىم جاي. شۇنىڭدەك مانا ھەر پىتنە پاساتتىكى مەركىزىگە ئايلىنىپ كەتتى. بۇ ئاۋۇپ كەتتى ئورنىنىڭ ئۆزىمۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى. بۇ ئىشنى قىلغانچە چىرايلىق بولسا بولدى. كۈندىن كۈنگە، ئىككى كۈن مۇنداق بولدى، ئۈچىنچى كۈنى سەتلىشىپ كېتىدۇ تېخىمۇ. بىچارە تاپقان پۇلنىڭكى 60%، 80% ئاشۇ كېتىدۇ، ئېرى بىلەن ئۇرۇشۇپ، ئاندىن قىلسا، ئېرى پۇل بەرمىسە، ئاشۇ ئىش قىلىپ، ئاشۇنداق، ۋاي، تارتتۇردۇم، ئەتتۈردۈم دەپ بىچارە. مۇشۇنداق چوڭ قىلغان گەپ. مانا بۇ نېمە ئۇ؟ مۇسلەت. مۇسلەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا، ھارام. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، رەسمىي بىر يەرگە يا بىر قازا بوپتۇ، بىر يەر قاتناش ۋەقەسى بوپتۇ، بىر يەر تېگىپ كېتىپتۇ، يا پىچاق كېسىپ، ئۇنىڭكى ئۆزىنى تۈزەيمەن دېسە، ئۇ ئۆز ئەسلىگە كەلتۈرىمەن دېسە، ئۇ بولىدۇ. ئەمما نورمال بىر ھالەتتە كېتىپ قالغان بەدەننىڭ ئۆزى مۇنداق قىلىمەن دېسە نېمە بولىدۇ؟ ئۇچۇ خاتاچۇ بولىدۇ. بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ئۇنىڭدىن قەتئىي ساقلىنىشىمىزچۇ كېرەككەن. مانا ھازىرقى دۇنيادا مانا مۇشۇنىڭ ئىشى بەك ئەۋج ئېلىپ كەتتى ھازىر. مانا مۇشۇ ئادەمنى پۇل تاپىدۇ، شۇنداق، مانا نېمە. ئۇنىڭغا قارىتا ئىشلەتمىگەن ماددا يوق. ئۇنىڭدا ئۇ ماددىنىڭ ئىچىدە نېمە، نېمىنى ئىشلىتىدۇ، بىز ئۇنىچۇ بىلمەيمىز. ئۇنىچۇ بىلمەيمىز. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ناماز ئوقۇيدۇ بىچارىلەر. ئۇنىڭكى نامازنىڭ ئۆزى مەقبۇل بولمايدۇ. ئۇنىڭكى دۇئا قىلىدىغانلىق، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى ئۆزى بىلەن قالماي، بالا-ۋاقىسى، ئائىلىسى بەرىكىتى قاچۇرىدۇ. ھە، شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. بۇ ئېغىر دەرىجە نېمە ئۇ؟ گۇناھ. شۇنىڭ بىلەن ھازىر مېنىڭ كىتابۇ ئەھادىس ئەنبىيا دېگەن كىتابنىڭ ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. تۈگەپ بۇ مۇشۇ يەردىن كىتابۇ ئەھادىس ئەنبىيادىن تارتىپ مۇشۇ يەرگە بولغان ۋاقىت ئۆزىدە مەن 209 ھەدىسنى ئوقۇپتۇق. بۇنىڭكى ئىچىدە پەقەت مانا بۇ ھېلىقى تەكرارلانغان ھەدىسنىڭ ئۆزى 127 ھەدىس ئىكەن. بۇنىڭدا تەكرارلانمىغان ھەدىسنىڭ ئۆزى 82 دانە ھەدىسنى، يېڭىدىن ھەدىسنى ئوقۇپتۇق. مانا ئاللا تائالا مانا مۇشۇ ھەدىسقا ھەر بىرىمىزنى مانا ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇجاھىد كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.